السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ غمواریں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کہ مکہ ءِ مشرکاناں وتی قوم ءَ را کہ اللہ رب العزت ءِ فرمان ءُ حکم ءُ دستوراتانی طرف ءَ گوانک جت، توار کرتنت، زورت جنت، نہ زورت جہنم، قیامت، حساب ءُ کتاب ءُ جستش کو کہ گڑا کدین قیامت بنی؟ فرمان کو آ خبر وتی جندے کرا تئی پیغمبر اے مردمان بگوش کہ من وتی جندے بابت ہچ چیزے مالک نہ ہوں۔ چہ جاہے برسی پہ اے خبرہ کہ من دگہ یکے ءَ را نفعی بدیاں یا نقصی بدیاں۔ لا أملك لنفسي نفعا ولا ضرا۔ تو اشان بگوش کہ من پہ وتی جندا ہچ چیزے مالک نہ ہوں، نہ فائدہ یے و نہ نقصانی ہے۔ و غیب تہ جائے کہ خبر ہے کہ قیامت چہ ہما غیب چیزان ہے۔ ولو كنت أعلم الغيب، اگر من غیب بزانتیں، گڑا لاستكثرت من الخير، گڑا من ہما کاران گیشتر کرت کہ آیانی تہا پہ من فائدہ ای بوتی۔ چہ کہ من زانت باندا ای بی، پوشی ای بی، یا چوش بی، ایش بی، یا بی۔ گڑا ہر چیز تہا کہ من بزانتیں آئی تہا پہ من، منی عزیزان، منی چاگرد خیر، من ہما کار کرت تاکہ منا نفع و فائدہ برسی۔ وما مسني السوء، و ہچبر منا سکی و سوری یا ہم نہ گپتت اگہ من غیب بزانتی، چیا کہ من زانتت کہ باندا فلان جاگہ زلزلہ بی، من اودا نشتم۔ فلان جاگہ خدا مکن وبائے طاعونی کپی، من اودا نشتم۔ فلان گورا روگا رستری و درندہ منا نقص دا، من اودا نشتم۔ فلان چیزے تجارت منا نقص بی، من نہ کن۔ بلے مسئلہ ہمیشی کہ من غیب نہ زاناں۔ منی حیثیت پہ شما آ ایشیں کہ إن أنا إلا نذير وبشير، کہ من ہستوں خیرواہیں ڈہ دیوکے و خیرواہیں مستاگی دیوکے۔ مستاگی دیاں شمارا اللہ ءِ ہما نعمتانی کہ منی دل لوٹیت کہ شما ہما نعمتانی واہند ببیت۔ اللہ ءِ نعمت و بہشتانی، ہما بہشتانی کہ من لوٹاں شما آ بہشتانی نندوک ببیت۔ و ڈاہ دیوکوں شمارا چہ اللہ ءِ ہما عذابا کہ من پہ دل و جان نہ لوٹاں کہ شما آ عذابانی تہا گرفتار ببیت۔ ان انا الا نذیر، ڈاہ دیوک۔ شما نشتگ بے سد ء دور سریں کورے ء تہا۔ چاکر ء من گنداں کہ یک ہارے پیداگیں کہ سر و دست مک۔ من کوکار کناں، فریاد کناں، تچان باں کایاں شمئے گورا کہ مردماں درائے چہ اے کورا، چہ اے جاگہ کہ آپ پیداگیں شمارا۔ و مستاگی دیاں شمارا اللہ نعمتانی، بہشتانی، ہما نعمتانی کہ من پہ شما شات بہ۔ منی حیثیت ایشی، بلے منی اے بشارت یا اے ڈاہ دئیگ ہر کسی دردا نہ وا۔ لقوم یؤمنون، اے ہما کسان فائدہ دینت کہ آیانا منی سرا ایمان ببیت، یقین بکنن۔ ہنچو کہ چہ منی نبوتا پیسر آیانا اے ہبرے یقین ات کہ ما وتی اے مالا محمد صلی اللہ علیہ وسلم کرا ایر کنیں، گار نبی۔ نہ وتی وا، نہ دگرے چہ آئی کرا بارت و وارتی۔ ہمے پیم انگہ ایمان بیارت کہ من اے ہبرا کہ کناں، منی اے ہبر حق و حقیقت۔ لقوم یؤمنون، پہ ہما راج و قومان و پہ ہما طبقہ مردمان کہ آیان ایمان ہست۔ تو منی حیثیت ہمیش کہ من چہ اللہ عذاباں شمارا ترسینوک و ڈاہ دیوک و ہما عذاباں کہ آ اگہ بیایاں، آیانا برترینوکی نبی، آ دنیا تہا ہم کایاں، آخرت تہا ہم ہستاں۔ یعنی کہ کافر را آخرت گرفت سو دنیا جست نبی نا۔ ہر یکے یا چہ اللہ تنبیہی شہماتاں وارت ہر روچ، بلے انسان بے عبرتیں چیزے۔ مرچی دیوان گوں ہمے دانکاں سر بوت۔ اللہ رب العزت کوتاہی ء درگوز کنہ۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔